گر معنيٰ استاد چيلو هن جو هڪڙي ئي ڌڪ ۾ معنيٰ هو ٽي سوال آهن هي هڪڙو هي هڪڙو ڳجهارت جو به فن آهي سائين استاد گر چيلو عرض آهي ته ٻار کيڏدا نهين اوڏ مٽي چاندا نهين اوڏ مٽي چاندا نهين رلهي کٽ تي ٺهندي نهين ٻار کيڏدا نهين ڪهو چيلا ڪسي بات. وري چئه استاد وري چئه. سائين اوڏ مٽي چاندا نهين. اوڏ مٽي ڇو نٿو اوڏ مٽي چاندا نهين. سائين پراڻيون اهي صنفون آهن اوڏ ڀتيون ٺاهيندا آهن نه ها ته چئي ٿو ته اوڏ مٽي چاندا نهين آئي ٻار کيڏدا نهين. ٻار به کيڏندا نهين ڇا جي رلي کٽ تي ٺهندي نهين رلي کٽ تي ٺهندي نهين ڪهه چيلا ڪسي بات. اوڏ مٽي نٿو کڻي ڪو ڏر نهين. بچي. ڪو ڏر ڪونهيس. ها سائين ٽئي سوال ٿيندا هڪڙو ئي پسي نهين پسي نهين انهي کان بچندو پسي نهين انهي کان انهي کان بچندو انهي اوڏ مٽي نٿو کڻي ها چاڪ نهين چاڪ ئي ڪونهي ڪيڏانهن کڻي انهي کان بچندو انهي کان بچندو استاد وري پڙهجان ها سائين اوڏ مٽي چاندا نهين رلي کٽ تي ٺهندي نهين کٽ تي به ٺهندي نهين رلي کٽ تي ٺهندي نهين ٻار کيڏدا نهين انهي کان انهي کان بچي انهي کان بچي ڀلي نهين ها انهي کان اڃا بچي ٿي اڃا بچي ٿي گڏي نهين واه سائين گڏي نهين اچها واه ها ٽي سوال ٿي ويا اوڏ مٽي چاندا نهين اوڏ مٽي گڏي ڪانهي کڻي ڪيڏانهن گڏيل ڪانهيس ۽ رلي کٽ تي تڏهن نٿي ٺهي جو رليء کي گڏي ڪانهي. جنهن رليء کي گڏي وريل هوندي آهي نه ڦريل، اها کٽ تي سهڻي لڳندي آهي. ائين نه سائين ٺهندي آهي. ۽ ٻار کيڏي ڇا سان گڏي هجي ته کيڏي نه گڏيء سان. اهو اهو معنيٰ ٽي سوال آهن. ها هنر هنر وري سائين آهي هنر جي وڏي هيء قابليت آهي. معنيٰ اکر ٻيا ٿيندا پهريون ٻي ڳالهه ٿيندي اکر ٻيا ٿيندا. هاڻي مارئيء جو عمر سان ڳالهائڻ، اسان جا وڏڙا اڳي اوطاقن ۾ چلمون ڇڪيندا ها ۽ حقا اهي اوطاقن تي ويهي پوء هاڻي انهي حقي جي سازن ۾ ڳالهائيس پئي، حقي ۾ ڳالهائڻ سگهڙ بند ڪيو آ مارئيء جو. چيس پئي ته حقا نه ڏي ميان سومرا نه نڙ آهين مون. گويون نه ڏي ميان سومرا نه ناري آهين مون. ويچا چغل پنهنجا نه ڦل ٿيان تون. پر بدتي نه ٿئي بلوچ ڪو ڇيڪي آهين تون. هاڻي حقا نه پئي چيس سائين پر چيس پئي ادا عمر مان تنهنجي ڀيڻ آهيان تون منهنجو ڀاء آهين اهي اهي شادي وارا هوڪا نه ڏي حقا نه پر هوڪا نه ڏي ها سائين معنيٰ لفظ مان ٻيو لفظ نڪرندو اها قابليت آ حقا نه پر هوڪا نه ڏي ميان سومرا هوڏانهن ٿي چيس نه نڙ آهين مون نه پر نه اهو وڙ اٿئي مون مون ۾ اهو وڙ نه ٿئي. ها، مون ۾ وڙ نه ٿئي. حقا نه ڏي ميان سومرا نه نڙ آهين مون، گوهيون نه ڏي ميان سومرا نه ناري آهين مون. گوهيون نه پر او گاهيون نه ڏي ميان سومرا او گاهيون نه ڏي، نه هريل آهين مون. اي هر هر طعام کنيون ويس وڳا کنيون منهنجي آڏو بيٺو آهين، هي پاء، هي کاء. مان انهن تي هريل ئي ناهيان، اسان مارو ماڻهو انهن مون ڇا ڄاڻون. هاڻ سائين، او گاهيون نه ڏي ميان سومرا نه ناري آهين مون، نه هريل آهين مون، پر ويچا چغل پنهنجا. سائين هي چلم ۾ وري ويچو پوندو آ چغل جنهن کي چئبو آ حقي ۾ چئي پئي ويچا چغل پنهنجا نه ڦل ٿين ها تون ادا عمر جيني وچون چغل نه ٿين ها ڪيئن ٿر ۾ مونکي اچي ڦولين ها تون ڇو سائين ويچارو چغلي کڻي پوء ته ٻڌائي هس نه ها سائين ته چئي پئي جي ويچا چغل پنهنجا نه ڦل ٿين ها تون ادا عمر جيني وچون چغل نه ٿين ها ڪيئن ٿر ۾ مونکي اچي ڦولين ها تون توکي ڪهڙي خبر ته مارئي هتي رهي ٿي اهو ان کي هنر چئبو آهي هاڻي وري تاس ۾ ڳالهائڻ سرتين جو سسئيء سان. ڇو ته سسئي به هڪڙو سسئي ٻيا سور ويا پٽيندا پاڻ ۾. لطيف سرڪار وڏو پنجن سرن ۾ لطيف سرڪار سسئي ڳائي آ پنجن سرن ۾. پنج داستان معنيٰ ان جا آهن سسئيء جو وڏي ۾ وڏو سر آ. هاڻي سرتيون پيون چونس ادي ڏي هل روئين رڙي ٿي هاڻي ڇا پئي چوين؟ چين پئي ادي روئان انهي ڪري ٿي جو ڪک لوهه ٿيو هاڻي فقير جو ني. استاد ڳجهارت آ ڪک لوهه ٿيو هاڻي فقير جو ني. ڳوليو ڪک لوهه ٿيو هاڻي فقير جو ني. ڪک لوهه ٿيو. ها هاڻي هو جو روئي پئي. ڪک لوهه ٿيو هاڻي فقير جو ني. ڪک ڇا ٿو چئين ڪک. ڪک لوهه ٿيو. بچي. قلم. بچي بچي انهي کان بچي. جهڳو جهڙ ٿيو جهڳو جهڙ ٿيو. ادي ڪک جو آهي جهڳو لوهه جو آهي سائين تالو. लोह जो तालो फ़क़ीर जो जिरजिलो हा तालो कुर्फ हा साईं होॾां मक़सदु ॾिसो न किथे सुगड़ जो ॻाल्हाइणा। चएसि थो अदी कख लोह थियो हाणे फ़क़ीर जो नी अधी राति मुंहिंजो झुगा ताला थी वियो। झुगो ताला थी आम जो पाव को यार फलाणे माण्हू जो झुगो ई ताला थी ईअं न हा अदी कख लोह थियो हाणे अधी राति मुंहिंजो झुगो ताला थी वियो हाणे मुंहिंजे लाइ जिरजिलो नी मां हाणे कहिड़ो हिते वेहां। पोइ शर्तियूं पयूं चवंसि ॾोह तुंहिंजो आहे। अदी कीअं मुंहिंजो ॾोह आहे? चवंसि पियो अदी ॾोह तुंहिंजो। हाणे तास में ॻाल्हाइणु पियो उस्ताद तास में पियो चए ससुई ॾिकी टिकी चौकी पंजी छकी सती अठी नवली दहली गोली राणी यको बादशाह। हाणे हिन मां सुगड़ मक़सदु कढी वियो। हाणे चवंसि पियो त ससुई ॿिकी टिकी ॿिकी टिकी न ससुई ॿिया के टिकियई ॿिया माण्हू जो हेतिरा तो वटि आया ॿिया के टिकियई ॿिया के टिकियई चौकी पंजी न तूं ॾियां चौकी पंहिंजी तूं जागी त हेतिरा माण्हू कीअं आया? चौकी ॾियां पंहिंजी चौकी पंजी न तूं ॾियां चौकी पंहिंजी छकी सती न पर छा कई तूं पई सुती हू सुम्हिया तूं सुम्ही न हा न हा तूं जाग करी हा तूं पई सुती अठी नवली पर ओठी नवली आई वो उठण ते विया हाणे तोखे किथे पिया चढ़ींदा हा न साईं अठी नवली न पर ओठी नवली आई दहली गोली न न तोसां दिलड़ी हुन जी पंहिंजे भाउ सां दिली हुनखे खणी आहे तोखे न खणी आहे हा न साईं दहली गोली न पर तोखे करे ॾेई गिलारी। हाणे हाणे राणी बादशाह ससुई तूं हुया बंबोर जी राणी हुई बादशाही साईं बंबोर जी राणी हुई राणी हुई बादशाही पर हाणे वियई यको बादशाही मां यको ई वई हली हाणे तुंहिंजी बादशाही वई हली तुंहिंजी ख़बर इहो सही इनखे हुनर।